سلام دقيق رحلات تخاتلتي علنا سمتكال نقولكم إيرتران حواتين أعاتين أويشتنا وصاين تقمطو سلامن فقرن تعنا قسانتن يمنيلكم اتقول لجزي كباهم زرغ بزرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمزغنكم حل فايدلن أبزا جانل زيا حدش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نازي جانل نغتكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنت سن كلنا إيرتراونت كل جزي قبل يخون جنسايد تفصيل الله يتعدي حتى يقولون ما مزني جنسايد مرعي إيرترا أكل نسو نايت جنسايد يعني را حتى يقولون آتيهم كم زنورس عالم زفلت اتصل زغنا كم يجر كاد نفتح حيو يتنايل بامات زليم بر تزنور مخعد يكونن يخلق كذا ليه مخعد صباح شاف كافنا يقسم كوين كهم وموال خالي نجاري خون نتو حز صمرو الكاجم يركز نور كخبر كيسنا إيرترا وخينو قبل على تجراي شاف بصحيو جن أرمو نفتح حيو نأرمو مغنياتو نحنا ICC وصدنا يا ناو كالي خسسكا شاف بصحيو زبل آمينا أوكي سلازي سلام غيرنا إنا خنكو حسن نخيل تزوق كحصل له لك جرمن ني إسرائيل زغورت عينت تغور زل عينت كحسا خون غلي كاون تحت خوني غل كاون لعل خوني غل بزي قدس تهزب تلازي وزغوريو جن تاتواص اتبلع التግራይ ዝበጽሕ ጨፍጫፍ አሚኑ ዝኾነ ይኹን ኤርትራዊ እዚ ኣብቻይ ንባዕሊ ንውሽጠይ እዚ ኣብቻይ እምበር ትግራዋይ ሎሚ የለ ጽራሕ የለ ሎሚ ተስፋ የለ ጽራሕ ተስፋ የለ ካብ ትግራይ ትሕርጂ ታልምህለለላ ልጉረነላ ነበርኩ ትግራይ ብሓደ TDF ተኻሒደ ስለዝኾንኩ ተርዲካ እሞል ለሓንቲ ኤርትራዊት ክብል ተርዲካ ኤርትራዊ ግደፍታይ ገይርኒ ወሪድዎ ህግደፍ ሓወይ ትሕርጂ حقا يمعتب بتيسن صلي إلا إيرتران زملا حتى نجر كحلفال دجاجي مدقيمة هيك دفتا قصار بانديراهم حواتي إيرتران حواتي بشم كده نمرت كل عمت تصرفهم همز بحواتي كدربة يكرتا كلكم يدل كابد الحجز زغري أرميناوي قفعتات مجزأتها وساعات إثيوبيا عبل العادات زوب عن سبب حافشة كرمي 55 عمتات نايس تفتسم دما بفلاي بغلط تتحساس سابكة ما كرنت خايدو أبتي أيرس عنان أرمينات مجزأت إثيوبيا بزبلتي ما استخايدن أي صغر مدب أمباسادر عبد الله موسى هم غانا مع أبر قديات عنا أغلي العنبابا كان بيركلو أسماتن كتر قدياتن نايتن سان شوعتن قفع استخايدن عدتات تسحبو تابيلاتاتن باند من الشهامات انستمرحنا أقرق عزوك ساب ستاديوم كرنت خايدو إذا هاجر زيا سبني روايو ستيل سوال لوايو سب كل واحد زلوا نتحضر تتقبل كلام عن مقتصالهم إذا حسب كم جعت من أفضل حال في حسب I don't know, I feel something but I can't express it. And then what I want to say is we have a responsibility. We have a big responsibility for our country. I don't know, they played their role. They do their role, what they have to do for this country. And we have to do our role in order to make it developed, in order to make it advanced country. We have to work for it, yes? تاريخ ممر اليوم هذا سند قديم كاب قدامي دحراي بتناي تمال كاب ألوف تاريخهم كل زمهرو حجونا لو قدوالهم يفحروا علم بحالمون زي كون كبري علم عباي هاجر سخليل بحري دمو مسينا يوم كاب تنكم نبري عباي رفضوا حديرا يا أمري عندنا شعبية خمتنا ايتمال عندنا شعبية خمتنا ايتمال فير أمريكانسي وغانا يتقستي كابولا جرينا ريابوة تدرستي زمت أتمتين يجلو بقاتا ينا غسيتيو كمت ماي بقوتا زمت أتمتين يجلو بقاتا ورستو عرارس عندنا شعبية نزا فركا شاغر إثيوبيا بتوم أخدمتهم تدقاقامي ساوعد كموصوم نعزب علينا ساوعد رح ديكوني تزاز تحوصو يموصوم يزولو صحافي وصاي قديات أمريكا ماركو روبيو سلمنتاي أما عكنا زيناناي إثيوبيا إزي تزرقي حزولو زي زرقو حوو كم تقول جزي نعزبهم زغلعة أبا أحمد بتوم قدمتون عصباتون نقو كحنتتن كفكرني زوعل إذا صحفت زيا بعد 3 ديسمبر مالتيو كلتشحن 25 متصحفي وصاي قديات أمريكا زغلعة أبا أحمد بتليفون تراخيبو انت خونجين أم محبراوي ميديا أيتوقعون كابتي متنقطع ماركو روبيو إثيوبيا مزغراوبتا تسانيا نزباوي رقعتن معبالن كسرح يقبع كبل قليزلو برقز زباوي رقعتن معبالن حدا كابتوم قداموت بريزيدنت ترامبيو دمايلو قليزلو ماركو روبيو دويلو قداي بحردو عسب كاب أفكا كيتووص إزي كبابزي
ኣይትረብሽ ኢልዎ ኣሎ ስለዚ ድማ እዚ ቆልዓ ኣብ ኣሕመድ በተም ከዶምቶን እተናቱ ዝጥቀመለን ማስ ሚድያ ኢትዮጵያ እቶም ኩሎም ተኸፈልቲ ናይ ሚድያ ሰራዊትናቱ ቁርጥም ኣቢሎም ኣስቂጦም እዚ ቀጻሊ ዝዛረቦን ዝፍክሮን ባሕሪ ክሕዝየ ንጎ ባሕሪ እንተዚሓስኩ እንዳበለ ክፍክሮ ጸንሐ ኣብ መወዳእታ በቶም ንሶም ዝዓስብዎ ትእዛዝ ዝህብዎ ጽቡቕ ዝኾነ ጻውዒትን ትእዛዝን መጺዎ ኣሎ ኣብዚ እዋን እዚ ኣሜሪካ ናብ ሃገሮም ተሰይዶም ዝመጹ ኣፍሪቃውያንን ደቂ ካልኦት ዜጋን ጠጠው ንኸብልዎ ይጽዕሩ ኣለዉ ኣብ ቅርና ኣፍሪቃ እውን ኩናት እንተተወልዑ ደው ዝብል ኩናት ኣይኮነን ኩናት ሓንሳብ እንተተወልዑ ንኽጠፍእ ኣሸጋሪ እዩ ብኡ መጠን ከዓ ኩናት እንተሃልዩ ህዝቢ ንውሕስነት ኢሉ ናብ ስደት እዩ ዘምርሕ ንሶም ከዓ ነዚ ይጸልእዎ ኣለዉ ስለምንታይ ነዚ ሕጂ ደይዝርግሕዎ ንሶም ዝዝርግሑ በቃ ኣብ ኣሕመድ ረኣይዎ ወላ ንኽዛወር ከይዱ እንከሎ ዲፕሎማሲ ይስራሕ ኣሎ እዛ ሃገር እዚኣ ምስ ኢትዮጵያ ክሰርሐ ውዕል ፈሪሞም እዮም ከምዚ እንዳበሉ በቶም ተኸፈልቲ ናይ ሚድያ ሰራዊቱ ይዝርግሑ እዩ ባሕሪ ክሕዝየ ባሕሪ ይግባአኒ ከምዚ ክብሉ እንከሎ ባሕሪ ንኽሕዝ ዓቕሚ ስለ ዘለዎ ደይኮነ ህዝቢ ንኽይቐስን እዩ ካልእ ኣይኮነን እቲ ዘለዎ ዓቕምታት ይፈልጦ እዩ ሰራዊት ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ብፋኖ እንዳተማረኸን ኣብ ዘይከውን እንዳመተን ኣብ ዘይከውን ይጠፍእ ከም ዘሎ ንሕና ጥራሕ ደይኮንና ወላ ንሶም በዓሎም ይርእይዎ ኣለዉ እቲ ጸገም እንታይ ድምሲልኩም ደቂ ራሕላት ኣብ ኢትዮጵያ እምነት ዝበሃል የለን ኣብ ኢትዮጵያ እምነት ዘሎ ሓደ ጻዕዳ እንተሪኦም ንሱ እምነቶም ንዕኦም መልኣኺ ንጉሶም እዩ ከምዚ ካብ ሰማይ ዝወረደ ማና ንመራሕትና ኢትዮጵያ ኮሚ ንዕኦም ቅድሚ 55 ዓመታት ኣብ 7 ዓድታት ዞባ ዓንሰባ 30,100 ንጹሃን ኤርትራውያን ብገዛት ስርዓታት ኢትዮጵያ ብግፍዒ ከም እተቐትሉ መስናዕታዊ ሰነዳት የነጽሩ ዝኽሪ ናይቲ ኣሬምናዊ ፍጻሜታት ትማሊ ኣብ ከተማ ከረን ተኻይድሎ ወኪል ኤናስ ፋንቅኤል ገብረ ሰዳለዎ ዜናዊ ጸብጻብ ይስዕብ ዝኽሪ ኣረሜናዊ ግፍዕታት መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ዓድታት ዞባ ዓንሰባ ብሓፈሻ ቅድሚ 55 ዓመታት ናይ ዝተፈጸመ ድማ ብፍላይ ብኽልተ ተሓሳስ ኣብ ከተማ ከረን ተኻይዱ ኣብቲ ኣይረሳዕናን ኣረሜንነት መግዛእት ኢትዮጵያ ዝብል ቴማ ዝተኻይደ ናይ ዝኽሪ መደብ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ኣብ መኻነ መቓብር ግዳያት ዑና ኣኽሊል ዕምባባ ከንብር ከሎ ኣስማትን ቁፅሪ ግዳያትን ናይተን 67 ግፍዒ ዝተኻይደለን ዓድታት ተጻሕፎ ታቤላታትን ባንዲ ምረሻ ሃማተን ዝተመርሐ ናይ እግሪ ጉዕዞ ክሳብ ስታድዮም ከረን ተኻይዱ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን አቶ ስራጅ ሐጂ ቅድሚ 55 ዓመታት ባርባራዊ ግፍዒ ኣብ ዝተፈጸመለን ብፍላይ ድማ ኣብ 67 ኣብ ዘባደማ ዓድታት ክሳብ ሕጂ ዝቕጽል ዘሎ መጽናዕቲ ከም ዘረጋግጾ 3107 ንጹሃን ኤርትራውያን ከም ተቐትሉ ሓቢሩ አምባሳደር ዓብደላ ሙሳ በጊዲው ንህዝቢ ኤርትራ ብምንብርካኽ ሓርነታዊ ቃልሱ ንምድኻም መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ኣረሜናዊ ግፍዕታት ከም ዝፈጸሙ ብምጥቃስ ህዝቢ ኤርትራ ግን ከም ሒዙ ሕና ክፈዲ ከይበለ ኣብ ዛዛሚ ኩናት ንዝማርኾም ልዕሊ 130,000 ወተሃደራት ብሰብኣዊ ርራይ ሒዙ ብሰላም ከም ዘፋነዎም ገሊጹ እቲ ዝተፈጸመ ግፍዒ ኣብ ታሪኽ ሓወልቲ ኮይኑ ንኽነብር ኩሉ ዜጋ እጃሙ ከበርክት ዘዘኻኸረ አምባሳደር ዓብደላ ኣብተን ህልቂት ዝተፈጸመለን ዓድታት ዝርከብ ኣሰራትን መቓብራትን ብክንክን ክትሓዝ ተላብዩ ኣብቲ ኣጋጣሚ ብውፃእ መዓት ምስክርነት ክወሃብ ከሎ ስነ ጥበባዊ መሰናዶታት ቀሪቡ ዓላማት ዝኽሪ እምበኣር ንቕርሕንትን ጽልእ ምስታይ ዘይኮነ ካብ ዝሕሱም ታሪኽ እዚ ኣድላይ ትምህርቲ ብምውሳድ ኣብ መጻኢ ንኸይድገም ውሕስነት ዝኸውን ታሪኻዊ ነቕሓት ምኹስካስ እዩ ተስፋ ሚካኤል ገብረስ ኣገልግሎት ዜና ዞባ ዓንሰባ ካብ ከተማ ከረን بسرعتنا إثيوبيا أبلعلي نصه حزبنا زوردوه قفعتات زرسة عيكونن عمتاوي زخري هلكيت عنان بسيق دران بحادة حساس كل تشحن 25 أب كتما كرن زوبا عنسبا مبل 55 عمد جزاتي سرعتات إثيوبيا أبرئسي حزبي عنان بسيق دران زفت أمو زسكحكه هلكيت تخبيرو وعللو أبتي سنة سرعات بتمهارون من إسياتن حزبي أبياتي بيصحفت ممحدراتن محبرات سراويتن ناي اگر قعزو سلفي دحري مكيات اب ستاديوم كرن نتعلت زنصبارق بزتفلالي سنطباوي السنادقوتات قريبو بحاده تحساس بشحن 970 قدمي 55 عمتات لك علت حدا تحساس طور سراويت امباطوريا اثيوبيا ابرسي نبرتي عنا اسكحكحي هلكيت فصيمميم لعلي 800 زيغاتات اب حدا رفدي اصنيتوميم ب30 حدارون أب شحن 970 أبرئسي أمساجد تعاقبهم زنبورو نبرتي بسيقدرا قتلت بمفصامهم هو تاستات 220 زيغاتات أتفيميم إزي زرسا عيكونن إذا فركاشاغر إثيوبيا
نعنا نخططفئ نويح عمتات سريحة كساب حجون نعنا نخطفو يصعريهم زلو إذا فركش هاجر إثيوبيا حائفاتهم زلا حزبي كل ما حديهم أحواتهم أمحارات راح ديكوني قتيلنا أوروموت راح ديكوني قتيلنا ولا تقراوايت راح ديكوني قتيلنا أبز حالفة ورار نذكرينا أمحارالو أوروموتيالو بنشانغولالو تقراوايالو أبزنا حج مالتي أبتناي قدم كالي زخون دلو أبزنا حجين أحواس لزخونو دك أحد هاجر سلزخونو نعناني إيرتراويان نخطفو بزكا ألوم عتيقوم متأميم سلا حدنت ناجين كتفونا أي كألون أتي كنفولت أزلنا دك الرحلات أمحراي حوناي تقراواي حوناي ديكوني زيهم كلهم أحواتهم كمين تبلنا إثيوبيا نابكنات كتأتن كلا أمحراي ترحيزة أي تمتسنيا وي تقراواي ترحيزة أي تمتسنيا كتمتسن تخوينا أبي إثيوبيا زلو كلهم قفت مفت أكيبا نبها قرنيا خطورر تمتسن كمزي إيرساوي نابكنات كأتن كله كنا مالو تقرلو سهولو عفارالو اتوم تشعات بيرات أبها قرنا زلو أبكنات كلهم يمزأتو سلاتنا سلزخونو حبيرناينا نقطمم بإثيوبيا تمتسيناون كوميو كموز انتو خوينهم كلهم بحباريهم زموزخا أمحارا بلو أورمو بلو تقراواي بلو وقادن بلو كلهم زم قفت مفت نهاجرنا نخورو بزكا ألم عاقمي عاتيقوم يموزنهم قد محجون متيميم أي تعوتن كورنا زحسبو أبي إرتهاجرنا مسمتو أبزيكون تفيؤمن تبلع منيم نيرتهاجرنان نهزبنان كحل زخيل اتو انكون تحليو إيرتراو زيغاي كاب إيرتراو زيغا حليفو نهزبنان نهاجرنان زحلي ولا حد يلن نخطفونا يموزيوم نخطفونا يعادكيوم نخحجوزنا جين دليت يبلومن منابش حنت لا دكتور هايله ابزيا كم إيرتراو متن إليا مالس سمعت كام بقلات اب كبرست مركوسه قنع خويني سمعني نتصمدون قنع خويني سلاز ترداني إيرترا بلعلي تقراي شاف كوينا كوني لا زحل بلطو زلو خويني اي مثلا يلن يزبل بوغاني اوكي ابلعلي تقراي ابلعلي حزب تقراي كوني لا شاف اكايدا زبل من 4 زخره مالو زبل كم حد إيرتراوي تاشملن كن ابلعلي حزب تقراي كوينات بكوينات شاف اي وردن اي كوكن زبل له مخنياتو لك نعناون اب 98 شاف وريدناي صاب فرق إيرترا مالتي حجك اتي كوينات ناي صعبين كوينات لعلي إيرترا نفلط خويني سمعانن باصعد وردنا شاف الله شاف تايكم مهانو كوينات واقع كوينات نتايكم مهانو نفلط حزبينا اذا من باش قال نتصمدو صقم كوني زبل نحن انتي كركان هلغا تحنا فتصمدو يحوسنا اب لعلي تግራይ ጨፍጫፈ ይበጽሐ አይብጽሐትን እዚዩ ይድግፎነ تصمدو እንታይ ለይ መስለካ ካብ ምንታይ ተላዕልካ ተዛረቡ ከም ዘለኻ ስለ ዝርዳእ and I hope كترم اي خايله اذا امن ኣብ ልዕሊ ትግራይ ድብን ነቢላ ጨፍጫፈ ብጽሐ ምንም ጥርጥር ይውል እንታይ ኢና ግን ንብል ዘለና ይመስለካ ኤርትራው ኮይኑ ኣብ ልዕሊ ትግራይ ጨፍጫፍ በጽሕ እዩ ግን ናርሞ ነፍታሐዮ ናርሞ ምክንያቱ ንሕና ናብ ICC ወሰድናያ ናብ ካሊ ኸሰስካ ጨፍጫፍ በጽሕ እዩ ዝብል አሚና ኦኬ ስለዚህ ሰላም ጌርና ኢና ክንኩሕሶን ንኽእል ህዝብ ከሐሰለው ልክ ጀርመን ንእስራኤል ዝገበረት ዓይነት ትገብሮ ዘላ ዓይነት ከሐሳ ኮን ይኽእል ካውን ታሕቲ ኮን ይኽእል ካውን ላዕሊ ኮን ይኽእል ብዘይ ግድስተ ህዝብ ተላዚው ዝገብረ እዩ ግን ታተዋጽ እተብልዕል ትግራይ ዝበጽሐ ጨፍጫፍ አሚኑ ዝኾነ ይኹን ኤርትራዊ ሰሚዕካ እንተ ኮንካ ፍሳሐ ዘርኡ ኤርትራዊ እዩ ሱውን አውዚ ቃለ መሕተት ገይረሉን እዩ ኤርትራውያን ኮይና ይብልሱ ሓደ ሕዚ زي فلتنا نسوقون نحالفون زلنا قبل على تجري جنسايد يتفتصمن تواهيلون خنجرلنا ندليلو ازينا عناوني تموليس زوقع بتخكل كعهم يزوقع جنسايد تفتصم الله يتعدي حتى يقولون ما مزن جنسايد مرأي إيرترا أكل نسو نايت جنسايد يعني را حتى يقولون آتيهم كم زنورس علم زفلت اتصل زغنا كم يجر كاد نفتحيو يتنايل بامات زليم بر تزنور مخعد يكونن يخلك هذا اليوم مخعب صباح شافنا يخصم كوين كهم وموال خالي نجار يخون نتو حز صمرو الكاجم يركز نبرك خبك يا سناح نزي سبزي كابزي ناي سلام صمدو زاليلنا سبدسينا ودي بب حدا كنقصلينا قداماي ابز حلفه انت سوعلنا عزفزف كبلون كله اسرات ابي إيرترا زلو يفتحلنا يلو صبو تغارو اسرات تفتحهم رينينا ميرتنا يملس سراوي شعبيا كاميرتنا كوصلو تباهيلو بعلو زازوزي صبو سراويتنا ون نتي ناي سلام صمدو نخطعم حزبي سقات متان نخيسمعو سراويتنا كاميرتهم وصيو ازي كلنا نفلطو حقيو حجها انت حتالو سالساي انت حتالو جونوسايد زبحال كفلت አለዎ كمزغب አለዎ ኣብ ትግራይ ጆኖሳይድ ኣይተፈጸመን ኣይትበሉና ንዓና ኣዝጋእ ስለ ዝኾነ ክንከሓሲና እንደሊ ናይዚኦም ልቦም ጥውዋይ እንዲዩ ንሕና እውን ጽቡቕ ጌርና
ንፈልጦም ኢና በዓል እዚ ካብዚ ናይ ሰላም ጽምዶ ኩሉ ይጥራሕ ዘለዎም ከመይ እንተበልና ሰራዊት ሻዕብያ ጀኖሳይድ ፈጺሙ ክንከሓሳለና እንታይ ይብልከም ዘሎ ንሰምዕ ኣለና ሰራዊትና እኮ ሕጊ ዝፈልጥ ብስነ ስርዓት ተቀይዲ ዝኸይድ ጭዋ ሰራዊት ዘለና እምበር ሰራዊትና ንህዝቢ ዝቐትልን ዘጋፍዕና ኣይኮነን እዚ ክዛረብ ጸንሕ ሙሱ ኤርትራዊ ነዚ ተዛረቦ ዘለኻ ንስኻ ኣርሞ እዩ ዝብሎ ዘሎ ነና ይኽርሞ ሰራዊትና ኣብ ትግራይ ጀኖሳይድ ኣይፈጸመን ጨፍጫፍ ኣይፈጸመን ዝብሎ ዘሎ ንዕኡ ኣርሞ እዩ ዝብሎ ዘሎ እንታይ ልኽርሞ ሰራዊትና ኣብ ትግራይ ከይዱ ጨፍጫፍ ፈጺሙ ጀኖሳይድ ፈጺሙ ንኽብል ኢሉ እዩ ካልእ ኣይኮነን ሕጂ እውን ዝተፈጸመ ጀኖሳይድ የለን ንህዝቢ ትግራይ ጸላእ ዝበሃል ይብሉን ባዕሉ ጸላእ ነፍሱ እዩ ካልእ ጸላኢ ይብሉን ኤርትራ ሃገርና ኣብ ልዕሊ ትግራይ ጨፍጫፍን ጀኖሳይድ ከም ዝፈጸመት ሕቶ ይብሉን እዩ ዝብል ዘሎ ከም ዝፈጸመት ይኣምን እዩ ዘሎ እዚ ተኣምን እንተኾንካ እወ ሰራዊት ሻዕብያሲ ኣብ ልዕሊ ህዝብና ጨፍጫፍ ፈጺሙ እዩ ትብል እንተኾንካ እቲ ሰራዊትና ንህዝብኹም እንዳጨፍጨፎን ከሎ ብቪድዮ መልክዕ ይኹን ብዝተፈላለየ መንገዲ መርትዖ ዘለዎ ጭብጢ ዘለዎ ዝእምን ማለት እዩ ኣቕርብልና ንሕና እኮ እዚና ኢልና ብኣፍካ ደይኮንካ ከምኡ ትብል ሓቅነት እንተሃሊካ እንተተፈጺሙ ጭብጢ ኣቕርብ ኣብ ልዕሊ ንጹህ ኤርትራዊ ዜጋ ዝተፈጸመ ጨፍጫፍን ግፍዕታትን ካብ 98 ንዳሓር ዘሎ ንርስዑ ይኩናን ስለዚ ኣብ ምጽብጻብ እንተበጺሕና ናትና እውን ንበዝሕ ንሕና ኤርትራውያን ግን ምሕረት ንገብር እምበር ንርሳዕ ኣይኮናን እቲ ኩሉ ዝፈጸምኩሞ ተሰኒዱ እዩ ዘሎ እዘን ዘይጠቕማ ዓመታት ባዕልኹም ኣብ ልዕሊ ህዝብኹም ዝፈጸምኩሞ ጀኖሳይድ ናብ ሰራዊትና ከተላግብዎ ኣይትኽእሉን ኢኹም ሰራዊትና ኩሉ ግዜ ብሕጊ ዝኸይድ እዩ ቀይዲ በትኺ ሰራዊት ይብልናን እዚ ናይ ሰላም ጽምዶ ከዓ ቀንዲ ንዓኹም እዩ ዝርብሕ እዛ ቃል እዚኣ ኣቋርጽዋ እዚ ሰቒልካ ናይ ሓሶ ዝኾነ ፖለቲካ ጀኖሳይድ ፈጺምና እንዳበልካ ድሓር ህዝቢ ኤርትራ ከኣምን ህዝቢ ኤርትራ ምስ ኣመነ ከዓ ባሕሪ ይግባአና እዩ ብባሕር ጌርና ነደቁሶ ትብል ናትኩም ልብን ናትኩም ተንኰልን ክፋእ ግብርን ንዓና ንኤርትራውያን ኣይጠፋእናን እዩ ሓደ ጥዑይ ሰብ ክሳኣን እቲ ሓደ ጥዑይ እንተበልካዮ ጽንሕ ኢሉ ግምጢ ልብል ሽሕ ግዜ ይኹን ሕያዋይ ኣይትእምን ክስተኮ ተባሂሉ እዩ ካብ ዚሮ ተበጊስ ዘይኮነ ስለ ዘጋጠመ እዩ ንኣብነት ታፍርድ እንታይ እያ اوكي تفرد انت امثلك حج نجرات اندحرا ايرترا ጨፍጫፊት ኢኻ ኢልካ 4 ነጥብ ኢኻ ትገብሮ ዘለኻ በስ ሓደ ወገን ወላ ሰብሓነ መሓሳብ ደክተር ሃይለ ኮዶሞኒ ዕድል ሃበኒ حتى كاكو حنتكو يا ايرترا ጨፍጫፊት ያ ዘረባሲ ኣብ ሚድያ ይተዛረቡ ወይ ጽናዕ ኖ ሳይኮን ኩን ዝብል ዘለኹ ሕጂ እንታይ እዩ ኣነ ዝብል ዘለኹ ሕጂ እውን ሰንሰቲቭ እዚ ነገር እዚ ተጠንቂቕና እንድሕር ደ ሓዝናዮ ኣብቲ ትንደልዮ ድብፃሕን በፅሕና ኣነ እንታይ ዝብል ዘለኹ ኣብቲ ግዚኡ ንብፃሕ ኤርትራ ጨፍጭፋ ድያ ክንደያ ጨፍጭፋ ከምቲ ዝበልካ እውን ብግዜ ናይ ህወደግ ዝነበረ እንታይ ጨፍጭፉ እዚ በቶም ምሁራትናን ክልቲኦም መንግስታታትናን ምስ በሉ ሽዑ ክበር ሃልና ዝብል እምነት ይዘለኒ ቁፅሪ ክበር ሃልካ ሸውዕከይ ሽዑ ክበር ሃልና እንተ ጨፍጨፈ ህዝቢ ትግራይ ተኣምን ደኸብስሩ ኩይና እዚ ረኣ እንታይ ዘርባ ድልዮ ኩይናት ካብ ርእሲ ተወሊዕ እዩ ስለዚህ ነሳ አንተ ወይለካ ዶክተር ሃይለ አንተ ይካይለካ ልዕሊ ህዝቢ ኤርትራሲ ኩይናት እንታይ ከምዃኑ ድፈልጦ ሕብረተሰብ ዘሎ ኮይኑ ይስምዓነ تسعة حدا نكونن ናይ ባጽዕ ፈልጠኻ 91 ኣይኮነን ኩናት ተወዲኡ 98 መብዛሕትኡ ዝነበረውን ኣብ ኤርትራ ይነርቱ ኩናት ሕጂሲ ህዝቢ ኤርትራ ፈልጠ እንታይ ኩናት ዋጋ ኩናት እንታይ ከም ደብጽ ሕጂ እንታይ እዚ ትማሊ ዝወረደ ልዕሊ ህዝቢ ትግራይ ካኒ او ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝወረደ ኩናት ካብ ጨፍጨፍ ሓሊፍ ካለ ወላ ሓንቲ የብሉን exactly ከም ሰዓት ጨፍጨፍ ህዝቢ ትግራይ هو كنت لك ዘለኹ ናፍታና ኢሳያስ ግን ከድሚ እንታ ተሓቶ ቃሊያ ነራ በዓልካ ስለ ዘምጻኻያ እምበር በዚያ ንስማዕ ማዕ ይመስለኒ ተስማዕ ማዕና እንተ ኮይና ወይልካ ተሓልፍ ኢኻ ህዝቢ ትግራይ ተጨፍጭፉ እዩ ክንደይ መን ጨፍጨፎ ዝብል ግን ብዙሓት አክተራት ስለ ዝነበሩ ከምቱ ብዙሓት ዝብልዎ ክንደይ መን ጨፍጨፎ ንኤርትራ ክንደይ ይበጽሓን ኢትዮጵያ ክንደይ ይበጽሓን አምሓራ ክንደይ ይበጽሖ ዝብል እዚታት ግን ብደንቢ ክጽናዕ ኣለዎ ቁጽሪ ክጽናዕ ኣለዎ ጨፍጫፍ ብልዕሊ ትግራይ ግን በጽሒ እዩ ብዝብል ለንኺ بودا نغيد انتيل كان افتح حتى نفتنا إساس كسجرة كذا هو ضحك بقى بو نغيد كم يقرأ كابو نغيد تبلو شاف كم استفدت سماه كم يقرأ تأمن سراويتنا شاف تيموديو إذا إيرتراو زيجا كم موجودون ديو زفتون دلو أنت هنا جينا مترشة شاف كم استفدت سماه يأمن يزلو كله كم فلت دلنا ذكر رحلات أبزي أما سميريا كنت نقالنا أبزي وانزكو ناي سلام تأم ديزلو سلزي أحواتنا قرابتنا أبانا زفتهم كمو شاف أبانا زفتهم كمو جونوسايد إذا حق عنديو نزغت أمنو أي تقولون حلو فنديو ندابلو كزاربوها يقول يوم كنت نقالنا ولا شيء جزء ناي سلام تأمدو يحلو اتلبهم توي وايس لزخونة توي ويندابلو اتسرحهم كفاء جبري أي قد فونيو نيابو نمنهابو سلزخونة نيابو تاتهم كسرحو قدنيو إذا كن سمعت إحنا وديجين بقى نخيجلوه
كمي غير كبا اتخيد ጨፍጫፍ ከም ዝተፈጸመ በአነ ኺደልዎ እወ በአነ ኺድልዎ ስለዚ አመነላይ ኣብ ኢትዮጵያ ብትኽክል ኩናት ተኻይድ እዩ እታ ቀንዲ ተራ ተጻወተት ኢትዮጵያ ተኾንደላ ባዕላ ኢትዮጵያ ንህዝባ ጨፍጭፈያ ባዕሉውን ገታቸው ቮድካ ገሊጽዎ እዩ ባዕሎም እቶም መራሕትኻ እንዳገለጽዎን ከለዉ ናብይ ኸነጢርካ ናብ ኤርትራ ሃገርና ትኸይ ዘለኻ ምስ ኤርትራ ሃገርና ከመይ ዝበለ ጽልኢ ዘለካ ሰራዊትኩም ካብ መሬትና ይውፃእ ኢሉ ሰራዊትና ወፂኡ ተጓሩ እስራት ይፈትሑ ኢሉ ተፈቲሖም እዚኣ እንታይ ኢለ ኸኣ ከተግብርዎ እዮም ዝብል ሓሳብ ስለ ዘለዎ ተኪስዎ ኣሎ ስለዚ ደቂ ራሕላት ክንጥንቀቕ ኣለና እንታይ ንዛረብ እንታይ ንብል ንሃገርናን ንህዝብናን ንመንግስትናን ጎዳእ እንተኾይኑ ደው ኢልና ንመክቶ በዚኦም ክንህመል ይብልናን ኣብ ክንዲ ብዛዕባ ህዝቦም እቲ ብጥሜ ዝመው ዘሎ ብጥሜ ሳቕ ዘሎ ኣብ ክንዲ ብዛዕባኡ ዝሓስቡ በቃ ነጢሮም ከይዶም ጆኖሳይድ ባሕሪ ግባአናይ ካሓሳ ግባአናዩ ባሕሪ እንተይብኩምና ኸኣ ንካሓስ እዚ ድሕር ዝኾነ ኣተሓስባ ኣብ ሓንጎሎም ዘሎ እንተዝጉሕፍዎ ኣይመሓሾምን ጉዳይ ዓዶምን ጉዳይ ህዝቦም እንተዝሓስቡ ኣይመሓሾምን እቲ ዝሓይሽ ንሱ እዩ ካብዚ ናትካ ባሕሪ ተቋምት ካብዚ መሬትካ ተቋምት በቲ ዘለካ ኣሜን ኢልካ እንተ ትኸይድ መሓሸካ እዚ ሃገር እዚኣ ሰብ ነይርዋ እዩ ስቲል ሰብ ኣለዋ እዩ ሰብ ክህልዋ ከም ዘለዎ ነቲ ሕድርቲ ተቐቢልካ ድማ ንምቕጻሉ ኢለ ይሓስብ ከምዚ ዓይነት መልእኽቲ ተመሓላልፍ ይሓስብ I don't know, I feel something, but I can't express it. And then what I want to say is we have a responsibility. We have a big responsibility for our country. I don't know, they played their role. They do their role, what they have to do for this country. And we have to do our role in order to make it developed, in order to make it advanced country. We have to work for it, yes? So they gave us such a big responsibility. And then what I want to say is for me and for those my friends, we have to work for our country. Such a big responsibility. And then what I want to say is for me and for those my friends, we have to work for our country. We have responsibility. We don't have to forget what they experienced. We have to remember this, what we saw today, each and every day of our life. نشي هاجريا واحد حزبيو أبو أفريقيا أزنبر سبي بالله وسيدنا إنات من إسيتا جلا يلوم بزح تسمعتها تقولنا نيرم حجين زبمولو نعمر براب بس فراباريدنا مالتي عمر براب ده الجبل سحنا لنا بحج زترفنا أو كل أبايتا غيرنا هنا أتي زترفنا زول حجين عالم اتناتنا جيجنو كهنجبر كم نخل إن رئلو هو أنا مسحنا زلنا رئلو هو أنا مسحنا زلنا رئينا دبلوماسي كيدنا لنا تونشفنا لنا من سيات إيرترا بفلاي كاني أوش تزلنا إحنا هنا أبدي جزولو من سيات كاب عينس ملحس قدم للأوان إيرترانا سلامات هاجرة إيرترانا بتسكت هاجر بينا الله إيرترانا بكل انتنا صرت أيهون دبلوماسية دو حاسة هاجرة سلزي كاب بملحس بتجوار نسيهم رأيوان إيرترا ريهم فرودوا عن كلاتنا أوش تدلنا أبدي جزلنا حدا خوينا سوليداريتي تفتيرنا نهاجرنا كاب تزلاتون العالي كم نبرها خمزلنا بزيا حاضر أقولهم معاتهم مالتي نقول لسه في إرتراء خاني قريبنا هنا أبتدي على درجة هم بس قريبنا هنا إذا حبن ملأختي كاب حبنات دك هاجر إذا هاجر زيا وانا لوا وانا تتخاء نحناينا بعلنا نهاجرنا انت زي تخلخيلنا قرابتنا أي كلاخلولنا بدجز متسحيلي نهاجرنا أي كلاخلني نهاجرنا نكلاخللا بعلناينا وانا تتا سلزخناي أبزوان إذا هاجرنا نابل معاد تخدلون تبول تقولون أواني أتوم نجو كنات ندابلو ميرتنا بحرنا نخوجبتو حزبنا نخطفو نوي عمتات سريحو من سعيرو من يوم اتوز إيتو أمترشا رينينا اتي حما أزحسب حما أركب اتي صبو أزحسب كأ صبو إزركب وياتي نابنا أزحسبوه ناب أمنديو تقومت إلي زلو ناب المعاتن ناب السجنان هاجرنا كتلمع نكل إيرتاو زيجا حلاف الناس لزغوني إجامنا كنا بركتالنا زيادة عن إشتين ديا نهاجري تتقم يكونتن كيبلنا ناتكان إشتي ناتكن إشتي ناتين إشتي نتهاجر كلمة عسل زخيل كب بلا سل زخيل إدنا محواس إجامنا نبركتنا أب هاجرنا ذل من إسي بلوت من إسي زي تبكل من إسي كابت مرتو نسرحو بزعب هاجر كحسب انتزيكوينو كالا حساب يبولون أتم صلاتنا من إسياتنا كاب هاجر أو سيغا هاجرنا بارخ الترف من إسيات زي بالله أتم صلاتنا أتم قرابتنا خا ناب هاجرنا مسيوم نخو قبطوا زحاسبو أمت أرشا نابوم تقوم تليو دحر دقيم زي سكفي بلنان زي سقق صلائي
يبلنان اتم نوي عمتات امحرالو رومتيالو ازوم كلهم جوج ما جوجنا ايثيوبيا زلو اكيبهم ناب هاجرنا كمصن كلو نغطفونا انت زيكوينو حاليتنا سلا زغون يكونن وين خحجوزنا يكونن وين خمغمنا يكونن انتايدا ناتنا طفات سلا زمنيو نغطفونا تبغيسو مصميم اي سلوطمن سلا حدنتنا جين كسعرنا ايكو قالون ኤርትራዊ ዜጋ بتفطرو بلحيو ننغرات قلطيف زردا موص زي سئن بلح زخونه امرو يزلو نتعزم مدك رحلات وتم كلهم صلاتنا شعبيا كنطفينا بحري كنحزينا نهزبي ኤርትራ كنصرغوينا وتم كمزي زبلو ابز اوانزي ابيلو اللودو يلون قاليهم عدو عالكوينهم تقوحيفهم قاليهم سريهم فتيحهم قاليهم ابزيكون ميتهم فحفحيلهم اتم صلاتنا طفيهم دحر دقيم نابل معاتن نابل صقنان هاجرنا نهانصلون حزبنا زقسنلو سراحينا كنسرح زلنا نيرت هاجرنا خا تعبتنا اس بزي قدس نهاجرنا اجامنا نبركد نايزا هاجر ونها سلازخنا بهاجرنا كنحبنا لنا زي ابتشاي نبعلي نوشاي زي ابتشاي مبر تግራዋይ ሎሚ የለ ጽራህ የለ ሎሚ ተስፋይ የለ ጽራህ ተስፋይ የለ ካብ ትግራይ ትሕርጂ ታል ምህለለላ ታል ልጉረነላ ነወርኸ ትግራይ بحادة دي افتخ حيدس لسخونكو ترديكا أمول لحانتي إرتراوي تكبل ترديكا دي إرتراوي قدف تايقير نوريتوه هيقدف حاوي تحرجي حق أني المعتب بتيسان تسألي إنا بإرتراوي نسألها يا ذي نيب على غندي يقول قال له عيني سيستري أنت معالتي حبيني أنت معالتي جيفت لمين ذي فلت حاجة دفي للي فلت لا فيسبوك لا يوتيوب ترديكا أحواتي سابورت لك قبر تدي افي موبايل زي قريب جزي نفسي زي مسلو مسيلة همزي لا تخف تقراويتي انترفك تسرعو تقارو خم تقول الله حاجز خفيتها بقنعنا داو ايدوم عدمت يا معضو عقاطيرات خيد تدي اف ماتيو او اكاونت حيزي خيد سحيقي خيد امسكيني خيد مبر تايلهم كلهم تيك توك كحيدهم من منتاي 10% واقع لي ولم سلا زي سور حفتا تيك توك اسيرو يم ينيره اسيرو يم سلا نور كلهم تسالني فلت اجل حنت نجر كحلفال دقاقي مدقيمه هيك دفتا قصال بانديراخم حواتي إرتران حواتي بشم كده نمرت كل عمت تصرفكم همز بحواتي كدربا يكرتا كلكم يدل كبد حجس تاناي آياتاتي تقرأي تزيو خوينا نذكر خونا نوع أقربر صوري تقرأي تلايلة أي حسن تحرجي هذي لخونا سوي كوي قاقريم تلي قاقلو كاس أنا نعاهم طبقتي أنيرا ترجيكم ديو سحيوكم نعسكة تاي تقبر لخ قالي بهالي بك أعراضا أن علم بايرال وتسيلهم مش كاخد مع سيستم عطي نيرت هاجرنا يزنكفا ويعيل حاديرو يناززيو يهتفتف يلفلف بجاخم دو حاوخمي غوربيتكمي بزخونه جين دك رحلات اذا كتزارب صنحت من يتخون دلا مسيلكم قنفوزيا تخون دلا ابلع سراويتنان حزبنان منغسنان بعبيخا هاجرنان زنبرا صلات مغلص يبلون بتعام يصلعنا اتوم زامن كلهم تديف زبحالو اخدي عمني تقليمهم نيات بلدلا سلازنا بإرسا كصقعي مصقع انت رخيبكيو نسراويتنا كتصرفن كزلفن كلخي رسيخ يدخي سراوي شعبيا جونوسايد فصيميو اب تግራይ كتبلن كلخي رسيخيو بزخونه جين حزبي إرترا كل غزي حدقه تغبري انت تمرسع جين ايرسعني حزبنا حدقه كغبر يخيليو انت تمرسع جين يلن ايرسعنيو مرسع زبحال يلن كل ايدا تبالا اتحاد مص يديهب اتحاد مص يبكي نيرت هاجرنا يزنكفه وعيل حديرو يناززيو يناسح شوعه تخصي كم تخصصوا مالك تنكسي كلن كنغركم شوعة غزي تخصيصهم فريمو يقريتا حاتيتهم كم زوجو هذا زي حقاوي محتم بزي أفلطو منغستي أداليو عنتو إذا سلسة نقرأكم يلا قالوا سبعة زرخكون حبريتا إذا سلسة زركم أنت خاطن سلسة جاء الله زي حقاوي محتم بزي أفلطو منغستي أداليوم تبل هذا كالاي محتم زلوو دبدابه بزي فقاد منغستي نابز تفلالو محبرات سديدو تزمصوم كسي سلسته زغونه بوليتيكاو منقسقاس دو ابلو اي فقدلكمن تباهيلهم مسمع ابيو اربعه ابز تفلالو مزناغي بوتاتات بزي فقاد بوليتيكاوي ودباتات اكايدو تراوعيتا ازيا ابز تفلالو مزناغي بوتاتات بزي فقاد بوليتيكاوي ودباتات اكايدو which means including UN وزنورو زبلي ማለት حمشته نمنغستن አካላትን መንግስቲ አብዝ ተፈላለየ ሜዲያታት ብምኻድ ስም አጸሊሞም ዝብል ማለት ሽድሽተ በዚያ አፍልጦ መንግስቲ መንቀሳቀሲ ወረቀት እህቲሞም ሸውዓተ ብስም መንቀሳቀሲ ወረቀት ገንዘብ ምኽፋል ዝብል ማለት ብስም መንቀሳቀሲ ወረቀት ገንዘብ አኽፊሎም ሸጥዎ ነይሮም ዝብል በዘን ሸውዓተ እዚኦም ተኸሲሶም ፈሪሞም የቀሬታ ሓቲቶም ወጽኦም ዝብል
ጭቡጥ ዝኾነ ሓበሬታ ሕጂ ዝመፀኒ እሞ እዚ እንዳሃለዎ ከሎ ከመይ ሎም ዘፀልሙ ዘለዉ ዞም ኣሕዋትና ሕጂ እሞ ይቕረታ ሓቲቶም ፈሪሞም ወፂኦም ክነሶም ከመይ ሎም እዮም ሕጂ ዘፀልሙ ዘለዉ ነዚአን ከንታይ መልሲ እዩ ዘለኩም ኣነ ከም ዝመስለኒ ሰብ እዚ ኣብ ኢትዮጵያ ዘለዎን ኣይመስለኒ ምክንያቱ ትድፍረቱ ተሓሰቱ ሓቅነት ዝብልዎ ኣሽማቱን ምንጠቐሰ ካርታሓታትን ምህላም ግን ኣብ ከሎ ተምስኹም ትብሎም ዝነበርኩም እንዳበለ ሽፉን ዕፉን ገዲ ክዛረብ ዝረኣናዮ ማረ በዘን ሸውዓተ እዚአን ክሲ እዚኣተን እንተን መእሰሪኦም መቸም እቲ ጉዳዮም ደቂ ራሕላት ብጣዕሚ ጽቡቕ እንዲ ዝኸይድ ዘሎ እዞም እንደ ሓንጀመንጂ ኣብ ኢትዮጵያ በብሓደ ይእሰሩ ኣለዉ ንንሕዶም ከዓ ተባሊዖም ዘለዉ መቸም እቲ ጉዳዮም ጽቡቕ እዩ ዝኸይድ ዘሎ ቁፅልዎ ኢኹም ኣይትሕመቑ ኢኹም ንሕና እውን ከምኡ ኢና ንደሊ ሓደ ገብረ ሽበራ ክብተን ጥራሕ እዩ ዘለዎ ምክንያቱ ካብ ሓደ ናይ ገብረ ሽበራ ሰላም ኣይትረክብ ርግኣት እውን ኣይትረክብን ኢኻ ገብረ ሽበራ ስለ ዝኾነ ካብኡ ጽቡቕ ኣይትምነን ኢኻ ኣብዚ መንእስያት ግን ክነቑሑ ዘለዎም እዞም ኣብ ኢትዮጵያ ዘለዉ የላ ምፁ ግንባር ተፈጢሩ እዩ ዝብሉ ዘለዉ እዞም ኩሎም እንደ ሓንጀመንጂ ሸቋጥ እዮም በኣኻ ክፃወት እንተዘይኮይኖም ዘምፅኡ ዓወት ወላ ሓንቲ የለን እቶም መራሕቲ ዝበሃሉ ኣብ ኢትዮጵያ ተኣሲሮም እቲ ሓደ ማሕተም ሸይጥ እቲ ሓደ መንቀሳቐሲ ወረቐት ሸይጥ ብክንደዮም ከሸጥዎ ብ3000 ብር ኣነ እውን ቅድሚ ሕጂ ሓቢሮኩም እየ መንቀሳቐስ እንዳሃቡ ካብ ሓደ ሰብ 3000 ብር ይቕበሉ ወረቐት ብዎ በቃም እዞም እንደ ሓንጀመንጂ ይኸውን እንተድልዮም ይኣስርዎ እንተድልዮም ስቕልዮም ርእይዎ ኣብ ኢትዮጵያ ከምኡ እዩ ዘሎ ስለዚ መንእሰይ ክትነቃሕ ኣለካ ናብ ኢትዮጵያ ምፃእ እንተበሉኻ ባዕልኻ ናብ ኢትዮጵያ ከይድ በሎ እዚኣ ምስ ትብሎ ኣይገብርን እዩ ሰላም ጤና ይስጥልኝ እንዴት ናችሁ ሰላም ናችሁ መቼም በዚህ 2-3-4 ቀን አንድ ለየት ያለ መልእክት ሐሳብ የያዘ ለየት ያለ ነገር ነበረ እሱ ደግሞ ምንድነው በፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ የኤርትራ መሪ ባደረጉት በሱዳን ጉብኝት የብልጽግና ስርዓትና የሱዳን ፈጣኝ ደራሽ እንዲሁም የኢማራት ጉዳይ በኢሳያስ አፈወርቂ አንድ ነገር ለዓለም ሊገልጡ ወይ ደግሞ አንድ ነገር ድል የሆነ ነገር ሊያሳውቁ አስቦ ነበር በውስጡ የሚደረግ የነበረ በጣም ኃያል የሆነ ስልት ተጠቅሞ የኢሳያስ በሱዳን ላይ ለመፈጸም የተካሄደው በጣም ኃያል በጣም ረቂቅ የሆነው ሐሳብ ይዞ ተነስቶ ነበር ግን የናቅፋ ጀግናው የሆነ በዚህ ዓለም እንደ ኢሳያስ አፈወርቂ መሪ ቆራጥ የሆነው እስካሁን በዓለም አልተፈጠረም በትክክል ማንኛው ሲፈክር ማንኛው ፕሬዝዳንቶች ማንኛው በታሪክ ያየናቸው በእኛ ዘመን ያሉትን ያለፉትን አይተን እንደ ኢሳያስ አፈወርቂ የሆነው ጀግና መሪ ታይቶ አይታወቅም አልታየም በትክክል የጀግና ትናንትና ያለፈው ታሪክ በናቅፋ የተደረገው ለአንዴና ለመጨረሻ የኤርትራ የሚባል ካርት ዓለም እናካታለን ብሎ የተነሳው የአፍሪካው አንደኛው ተብሎ የሚታወቀው የመንግስቱ ኃይለ ማርያም አለ የተባለ ዓለሞች በጣም ብልጦችን ስልጣኔ ያላቸው ሁሉም የያዙ መሳሪያ ኤርትራ ለማጥፋት የተሰማሙበት ጊዜ ያከሸፈ ጀግና ትናንትና በሱዳን ካርቱም ውስጥ እንዴት ገብቶ እንዴት እንደወጣ ዓለም የምትከታተለው የነበረች
ይሄ ሰውዬ በምን ገብቶ በምን እንደወጣ አይናቸው እስከሚያቸው ሊያገኙት አልቻሉም። መጀመሪያ ይሄ ሰውዬ እንዴት አይነት ቆራጥ መሪ እንደሆነ በሱዳን ያለው ችግር በትክክል የሱ ጠላቶች ሊያደርጉ ያሰቡት እንዴት አክሽፎ እንዴት አድርጎ እዛ ሊደርስ እንደቻለ ዓለም ገርሟታል። በትክክል በጣም ጎበዝ፣ እንደዚህ ያለ መሪ አይቻለው ሰምቼም አላውቅም፣ በታሪክም አይቼም አላውቅም። ስለዚህ የኢትዮጵያና ብልጽግና ስርዓት የነሱ ተላላኪዎች እንዲሁም የፈጥኖ ደራሽ እንዲሁም የኢማራት አዲስ ዜና ሊያቀርቡ የደስታቸው ሊያቀርቡ ያሰቡት በደንብ አድርጎ አክሽፎ ወደ ሀገሩ በሰላም ገብተዋል ተመልሰዋልና እንደዚህ ያለ መሪ በጣም ያኮረኛል፣ ደስ ይለኛል። ተማምኜ በሱ ሁሌም ሻዕቢያ ብዬ እመካለሁ። በተለይ በሱዳን ህዝብ ላይ ያደረገው በትክክል በችግራቸው ውስጥ ገብቶ እንደዚህ አይነት መሪ ቆራጥ መሪ እንዳለ እነሱ ተስፋ አግኝቶ የተነሳሳ ስሜታቸው በተለይ ደግሞ ኢሳያስ አፈወርቂ ይሄን ያለ ችግር ውስጥ ገብቶ ምን አይነት እንደሚፈጥር ማንም ሊገምተው የማይችል ነገር በጣም ሁለት ነገር ጉዳይ አለ። እሱ ደግሞ የብልጽግና ስርዓትና የፈጥኖ ደራሽ ክፉ ተግባር የሁለቱም ተመሳሳይ ነው። የብልጽግና በድሮን ህዝብ ሲጨፈጨፍ ሰው ሲገድል፣ የፈጥኖ ደራሽ ደግሞ ህዝብ በትክክል የጨፈጨፈው በቅርብ ጊዜ የሰማነው ዓለም ያስገረመው አሰቃቂ የሆነ ግድያ የገደላቸው የሱዳን ህዝብ የሁለቱም መንግስት ስናየው የሚሰጣቸው በትክክል ቅጣት የሚቀብርበት የሚቀልብ አማርኛ ብዙም ባልሄድም እነሱ የሚቀበሉበት ጊዜ ቅርብ ነው። በትክክል እውነትም እነኚህ ሰዎች ትናንትና በህዝብ የፈጸሙት በደል ቅጣታቸው የሚደርስበት ጊዜ አሁን ነው። ስለዚህ ሻዕቢያ በጣም ብዙ ተሞክሮ ያለው የኢሳያስ አካሄድ በጣም የሚገርም ነው። ዓለም ያደነቀ ነው። እንዲህ ያለ መሪ ታይቶ የማይታወቅ በተግባር አሳይቶናል። እንዴት አድርጎ ገብቶ እንዴት አድርጎ እንደወጣ አሁን በብልጽግና ያሉት የተለያዩ ነገሮች በጣም የሚገርመኝ ነገር ተስፋ የቆረጠ ሰው ምንድነው የሚለው መሰል ይሄን እናርጋለን በቀይ ባህር ገብተን እናከብራለን፣ በቀይ ባህር እንደዚህ እናርጋለን። አባይ የሚያደርግ ሰው የሚሰራ ሰው በትክክል መንገድ ላይ መጥቶ በችግር ላይ መጥቶ እውነተኛው ሳሳይ ነው እንጂ
እዚ ተጓላብተው ወይ የት ሆነ በቃ እኛ ችግር የለብንም ወዶ ማድሮም እንደዚህ ኢትዮጵያ በትክክል የባህር በር ታገኛለች ኤርትራ ህዝብ 80 ዓመት ጥቅቆ ያዛችሁ ነው ያለፈው ችግር ያለፈው መከራ የታረደ ህዝባችን በታንክ የተረገጠ አንገቱ የታነቀ ህዝባችን ይሄንም አልፈን ዋጋ ከፍለን በአጥናችን የቆመ ሀገር ነው ያለን ዝም ብሎ አይደለም ብዛት አይደለም ገንዘብ አይደለም መሳሪያ አይደለም በትክክል እውነተኛው የኤርትራ ህዝብ ትናንትና በሱዳን ያሳያችሁ ፕሬዝዳንታችን እንደዚህ አይነት ሰው እስከንደት ሚሊዮን እንዳለን ወዳችሁም ጠላችሁም ወቁ ታውቃላችሁ ምንም ችግር የለው ስለዚህ ይሄን ኩር የሆነው ጀግናው የናቅፋ አንበሳ ክብር ለሱ ይሁን እግዚአብሔር ይባርከው ጀግና ይወልዳል የሙርኮኛ ሆኖ ይኖራል ከሙርኮኛ ምንም ሊማር አይችልም የጀግና ደግሞ ጀግና ነው የሚወልደው የጀግና ሻዕቢያ ሁሉ ጊዜ ጀግና የወለደች ነው የምትኖረው ክብር ለህዝቤ ክብር ለመንግስቴ ክብር ለመሪ ድል ለህዝባችን عوتنا حفاش زلالمو زخرين سمعتاتنا عوتنا حفاش نحنان حدنتنان اتنا امنو اطوار كابصات نصات طمور حدنتيو صنو عردتات سلت حقيقنا زي رسعنايو كنذكر تمالكوا زي رعدنا زي تنبركخنا زرايات بحلكو إنا تبراريلنا بيننا خنكيد رأسنا خيلنا قالسي كسب عوت زنبرج روحنا تمالكوا علاش زي بلنا مسمو قعت خلت قلاليتنا مسواتي بجهاجر إنا دقاقنا تمالكوا زي نبعنا زي قزمنا ህፃናት ከጠበሱ ካሩ ብናፓል በታንኪ خرገጹ ወላዲት ምስዕሸል በሐው አንዲዶም መንበሪና በማዕበል ከሳድድዎ ህዝብና ትማሉኳ ንፍጹም ሞት ዝፈረዱ ንሕና ኸይሞትና ንሳቶም ዝኸዱ ዝኹሉ ትልሚ ዓሎቕ ንጥፋኣትና እናፈከሩ ሓያላት ኢና ዝበሉና ግና علنا نحن حدنتنا إرترا سمايا مدرا بحرا قنشل تقبليو بدم زارا لومي دما سلام ناقوازمي عب مشقورا قور تيفي كنفر نتفكري حق عندك سيو حرخرخ زتسرري مبر نحناسي حجونا لنا تاريخ كيدقم إنا فرحنا حلوف ايكن رسعن إناز نبري رزين نيح كبور زخبري عشحات سنة تاريخ زتغمري قال خلو مزقوب ببئري دقيم كن هلو إنان زنت إلت نحنان مدريلو البحرنان مسقاتات ورقين دادينان حجون نحنان حدنتنان ኤርትራውያን መዋዕልና ዝኾስኮስናያ ብዕፅምቲ ደምና ኣብ ሓደ ደቂቕ ኣብ ልብና ሰፈሮም ይኹን ኩሎም ስዋዕትና